یک نوکیں رنگے ایشی آرتا و مہلوک ءِ واسطہ یک بلائیں عید ءِ وشیانی واسطہ عید ءِ بعد یک رونقیں پروگرامے ءَ بندات کن و باز انتظامی حوالے ءَ باز منظمیں طریقے ءَ وتی کاراں کنگ ءَ انت۔ و پسنی عوام ءِ واسطہ، پسنی ءَ نہ بلکہ ڈنا چہ مہلوک آیگ ءَ انت، ادا شغل و میلہ و وشیاں بار زورگ ءَ انت۔ من خیال ءَ اے باز پازیٹیویں چیزے علاقہ ءِ واسطہ، علاقہ نہ پوریں مکران ءِ واسطہ۔ گوادر ءَ چہ مردم کایاں، اورماڑہ ءَ چہ کایاں، پسنی ءَ چہ کایاں۔ و ما یقین ءُ امید ایں کہ دیمترا انگا شرتریں اندازے ءَ و بہتریں طریقے ءَ، منظم طریقے ءَ جو استیں وتی پروگرام برجاہ داری۔ ما ایشی باز پازیٹیو کہ وتی کاراں دیما برگ ءَ ایں۔ و ما ہما مردماں ہم مبارک بات دیاں کہ آ ایشی ءَ پارٹیسپیٹ کنگ ءَ آں، شریں اندازے ءَ علاقہ ءِ معتبریں مردم و بااثریں ہرچی کہ مردم ہستاں، آ ہم ایشی ءَ کمک کنگ ءَ آں۔ و انتظامی حوالے ءَ منی خیال ءَ ازم آزمان بھرپور طریقے ءَ وتی کاراں ذمہ داریاں ادا کنگ ءَ ایں۔ و مارا امید ایں کہ دیمترا ہم بہتر اندازے ءَ وتی دیما بچی۔ جھوٹی عید میڑہ ءِ ابتدا کتا، آغاز کتا، ما گوشیں کہ باز جوانیں کارکردگی آیانی، اے ایکٹیویٹی ءَ ہمکہ ما اپریشیٹ بکنیں پہ پسنی ءِ راج ءِ واسطہ، بلکہ پسنی نہ بلکہ پورے مکران ءِ مہلوک ءِ واسطہ انگہ کم ایں۔ و اے باز ہرچ حوالہ اگر ما گپ بجنیں، اے باز ہیلتھی ایکٹیویٹی آں۔ مطلب ایش کہ معاشرہ ءِ تہا آگاہی آرگ، سوسائٹی تہا کہ مئے خرابی است۔ فار ایگزامپل، منشیات ءِ روک تھام ءِ واسطہ کہ سیگمنٹ یا کہ ہما پروگرام پیش کناں، مئے سنگت آ باز جوانیں نا، تاکہ ایجوکیشن ءِ پروموشن بہ بی، و دگہ حوالہ ءَ ہرچی آگاہی پروگرام، میوزیکل بہ بی، ہرچ حوالہ ءَ ما تعریف بکنیں، باز کمیں، باز جوانیں اقدامے اور ما باز شے اپریشیٹ کنیں اور ما ہمے لوٹیں کہ اے ہر سال جاری۔ مانے کہ سنگت اے وڑیں ایونٹ، اے وڑیں پروگرام ادا بہترین پروگرام آرگنائز کنگ ءَ آں، تو ویل آرگنائز پروگرام ایں۔ شر شریں سوسائٹیانی تہا، بلائیں شہرانی تہا کہ پروگرام آرگنائز کنگ بی، منی دل ءَ آ لیول ءِ پروگرام آئی ءَ چہ کمتر نہ۔ اے حوالہ ءَ ما ازم آزمان ءِ سنگتانی ہمکہ ما اپریشیٹ بکنیں، ہمکہ ما ای تعریف ءَ بکنیں، ہمکہ کم ایں۔ آیانی اے جو استیں اقدام قابل تعریف۔ جھوٹی میڑہ ءِ پروگرام کہ 2016 کہ شروع بوتا، ایش توکا ہر وقت ہمے علاقہ ءِ معتبرین، معزز شخصیت، خاص کر واجہ میار نوری اور میر حمل کلمتی اور دگہ بازیں سنگتانی ہر وقت کمک و مدد ءَ چہ پروگرام دیما برگ بوتگاں۔ اور ایشی ءَ چہ یک مستریں پیغام ایش کہ روتے میں عوام ءَ را کہ ادا سماجی برائین خلاف یک جہد ایں۔ اور ما گوشیں کہ ایش توکا باید ہر وڑیں ہر مردم کمک وتی گون بکن، گوتے ایشانی گون تعاون بکن تاکہ اے پروگرام بجا عید ءَ دگہ ہم روچانی مطابق بہ بنت، گوں سال توکا دو سو سو پروگرام بکت بکناں کہ ادا باقی جو سماجی برائی کہ استاں انت اثر بہ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر ما شمئے لک منت کہ شما مارا کوریج دئیگ ءَ۔ ازم آزمان اے 2016 چہ بگر چہ روچ مروچی، 2016، 2017، 2018، 2019 کہ آ مختلف عید ءِ دوئیں روچ، عید ءِ مزنیں عید ءِ دوئیں روچاں، عید ءِ دومی و عید ءِ سیمی روچا پہ پسنی ءِ مہلوک ءِ واسطہ جھوٹی کہ مئے یک بہتری جاگہ ءِ واجہ ہزر ءِ ٹکانہ ایں، اودا پروگرام بیتیں۔ تو ما ہر وقت ہمودا استیں تو مہلوک ءَ را استیں لطف اندوز کتا کہ آیانی اے دوئیں روچ پہ وشی، عید ءِ وشی روچ بگوزاں۔ پرچہ پسنی ءَ دگہ ترگ ءِ تر و تاب ءِ چوئیں جاگہ نیست۔ ما لوٹاں کہ مئے مہلوک ءَ را ما کوشش کتا کہ ہر وقت شر ءَ چہ شرتریں چیز ما آئی ءَ را پیش بداراں۔ پسنی اپڈیٹ ءِ منتواراں کہ آ مارا ہر وہدا کہ مارا ٹائم دئیگا ایں، صحب ءَ بگر تو صحب ءِ 10 بجہ بگر تا شپ عشاء تا گوں ما گون ایں و مئے ہرچ پروگرام ءَ لائیو دئیگا ایں و ہرچ وہدا گوں ما ہمراہداری کنگا ایں۔ ما آئی ءِ لک لک منتواراں۔